بجد قلتم زوجي دفين زركب እግዚአብሔር ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚያ ትንኪራ ወይ ሰላም ተከታተልቲ ሶል ሚዲያ አብዞ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ እንደቀስ ክንትስ ኤርትራውነት ኩርመነት አይድረስ እንዳወልኩቶም ሓደሽ ሶል ሚዲያ ዝኾንኩም ሳብስክራይብ ትገብሩ ከምኡ ከዓ ናብ ኩሉ ንኽባፅሕ ላይክ ሼር አይትሕመቁ ንሎሚ ኣዝዩ ኣገዳሲ እዋን ኣብ ዛዕባ መደብ ሒዝና መፂና ኣለና ብመጀመርታ ኩላትኩም ተከታተልቲ ላይክ አይተውሕዱ هذا خابتهم لعلوت سب السلطان صحافي خفل تصتا حلوى صورة إيران علي لارجان بإسرائيل لو مع أنت 5 قتلى ترجاجي صلوا أما سيوخا متكعتا نابتو أب سلطان نخنرح تمزيز له بجم إذا قد دايزي كونه إلهم ينزقوا برو ودلو كولو أوروباويان كعزم زمو جميرة مالو بخمي نزبل حتو خابتهم كوفيلو خرادادا الزخير وكمون بزغونا نقرات اللي زبلو ناي مردد منفذ زلو علي لارجان لومي بإسرائيل تقتيل له نيروباويان كاب التعني كابتي أزيد الشاقولم دسمبودم كاب كلمة هاديمكا نام نبري كاب كلمة هاديمكا نام نبري هذا خابتهم لعلوت سبستانات أزدستي سراويت ويكاء خابتهم ألو زبهالو ناي إيران مرحتي زوت زل حبريتا إزي قتلت ويكا إزي أبلعلي لعلوت سبسلطانات نا إيران زقبر زلو نتي أبايتا زقاقمهم زلو سعراتن فشلتن أما حبراو ميديا كل نقرات تحزوون بجبطون سلستفهم أب قتلت لعلوت سبسلطانات توافيرهم يركبوا أما سيوخا اتي تتكينا له زين فلت تخنطقمون لدسان حنا نايك ادمي 15 عامت 10 عامت 12 عامت أصواراتنا هتكم صنحنامو حجي كم زناب تزنبوكم يو تزبلت أو يكأتريهم وزيت فلتو حدقنيا زخونة أصوارات كنتقمينا بمبال حنا فدي مغانم همون برزدنتنا أمريكاون دونالد ترامون زحزون دجبطون تفيق والله زي كونيلكا بإسرائيل زقبر دولو نتي سيكاناوي أكايدا نإيران أسيتينكا همون وعلى أمريكا أسيتينكا أبتو قدايت خميجيركا أو أجعماليكا خابتو قدوان ويكا خابت عزقتي نخيط وطا عابي سقات تفتير له كابتوم أبزي ريهم لهم we just used missiles that are 10 years old نايت مع 10 عامتين نتقم زلنا اتي زمناو زخونه أطوار كابلومي أتحزنا خنطقمر لينا عالم دسمبر كما خان صلاتنا تحت غرغاد دسفر ازيو استراق اصوار خنطقمينا يزولن كمون بريزيدنت امريكا ني لعلواي بعسلطان ناي ايران نتي بينات ويكا نتي زكار زلو غونصي دو نخبلو ناي تليفون ركبات كنزا كايدو مرحنا ايران جن تخينات تصل مخانو اتي المخونه تقميط امو زلو الفقا مفتاح تقلالا بتنا امريكا بيس على هاجرات عرب زلو تقليلو وص كحساب ناي 4 ناي 30 عامت قبل علي ايران استخايده اجدا السوق العال اماسيوخا ابزوخينات زطف كله تعالو زبحال امريكا ختكحس اسرائيل كحسابن حوارم سقات ويكا امريكا قبل علي ايران تنقمقم زريجم تشينج دو غدا زبحال نغرات أبقى المعلم وصيوم تغاغينا بمبال نخفرمو إذا خبروا اندحر داخلهم التخوينات دو كنبولو نخلينا كابز حليفتا جن دو أي نبولونينا خوينات بمبال إيراناويان تعاطيقهم نتخوينات بتعمي كبيري علي لارجان أبز حالف أوان إذا صحفت زيا كلاتهم تخطاتل سوشيال ميديا تخطاتيلكم ماليكم حلافي ناي بينتاغون مالتي ناي منستر مكلخان ناي أمريكان تاي كبلي نتوم لعلو سلطانات ناي إيران مدقت محلالي فنيرو كمناطيهم تنورو ويكا كمناطيهم أب تحت قربات أموت قال بسبولو على لارجان تايلو نحنا أما أخذ حزبنا خوينا واقع نخفل مثل حزبنا إننا مسوات دلواتنا بمبال أما حبراو ميديا خاص يحفون يلو سلازي تي كبر زلو ويكاتي أرلو زبهار نقر أما أخذ حزبها خوين كان حزبها واقع مخفال توم إيراناويان هذا نقر نمعراباويان زي تردهم تي كونيل كاتجيرو زلو نم حبراو ميديا والحادث تقلالا
أبايتا تسعيرهم سلزلو نزي شفنا نمركب على الأرجان تقتيلو الكا كم ناي سرعات بتصقلنا حدا جلقاه متسيو كوناري لزارب بحربن حانت كنتيبا ناي قبلي ناي أديس أبابا متسيا بحردو قليلا كمون إرترادو قليلا مزاربو خلتا سلسة معالت مغنى يتزين كوينو أماسيو حدا العنواي وعاد سلطان كاب كلبه هاديم كان ناب نبري بتوم زموت زلوخا حدا خاب حدا زغودو ديو حدا خاب حدا زغودو ديو بتمرت يكون بكل نغراتو مالت عيسرا 30 زخون يمتكاتا غيرم زو حدا خموت كله عيسرا 30 متكاتا له حدا بمقتل ولا حدا لوط زمصيلن بعبي مرحناي ايران تقتيلو انتاي زمصلوتلو بزحات لعلو سلطانات تقتيلو انتاي لوط زمصلو يلن امبشي بتوم زحاشو اوروباويان حجي بزعبا زي تخسيتو زولو ناي علي لارجان موت بتعمي خم دقطعهم هنيلا اسرائيل تغبرو خم زلا زخا تي سلطان زركوبو كم بعال حجي مصيوم زلو ازيوم مالت كبتيو حنق فديوم كم اون والاتناي مردا منفسون بوزح نغراتون اي كهلومي كم بعال علي زامسولغن اوروباويان دارغا ኣብ ጣውላ ዝኣምኑ ኣብ ዝኾነ ነገራቱን ምስ ኤሮጳውን ጽቡቕ ዝምድና ወይ ከዓ ዓርክነት ዝነበረ ሰብ ከም ምዃኑ መጠን ኣብቲ መትከሉን ኣብቲ ሃገራውነቱ ናይ ኢራን ዝገብሮ ዝነበረ ኣካይዳ ብጣዕሚ ካብቶም ወሰንቲ ከምኡውን ጸለውቲ ሰብ ከም ምንባሩ መጠን ሕጂ ኣብ ስልጣን ተተኪኡ ዘሎ ብጣዕሚ እዚ ትሪእዎ ዘለኹም ከዓ ፕሮፌሰር ማለት ፕሮፌሰር ስዒድ ጀላሊ ከዓ ፍልይ ዝበለ መርገፂ ዘለዎ ዓይኒ ንዘጥፈ ዓይኒ እዝኒ ንዝቆረፀ እዝኒ በቃ ካብቶም ኣዝዮም ወሰንቲ ወይ ከዓ ብተመክሮ ይኹን ብብስለት ንኢራን ከሳግርዋ ዝኽእሉ ከምኡውን ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት እውን ብፖለቲካ ዝበሰሉ ሰባት እዮም ሓደ ካብ ሓደ ኣይትፈልዮም ኢኻ ሕጂ ሓሳብ ክትቆት ሰብ ክትቀትል ትኽእል ኢኻ ንሓሳብ ግን ክትቆትሎ ይትኽእል أتيل كان السباي تودوني قل أنت يدك عندنا ناي قربيتنا ريحهم لهم أنتني إيش يجنا قري قبل مو بآخلة سومون ويك آخلة سلسة مع تزارو هجينا هذا تمويتوت ماتي أنت إذا ما تسألوتنا يلا نبشي حنينا هنفدينا أتي زي تفتنا أطوارات زمناوي بتي نورمالي نحن هرمكم بوغاندي بعشرة نحن هرمكم سنة هنا مو حجريهم زي تفلتو كناريكم هنا بمبان يفكروا له بتاع مخبيديو كبيديو اب حدا قاطامي ابدي اسمعوهم زياده تحزوكم بلو هدي قتل very interesting نت وقت حزوكم يحكي ماركس ابز زكاي زلو وق انتو انت لكم نيره بريزيدنت ترامب ميس كالكوليشن غيري كابوزح نغراتي ميس كالكوليشن غيرو ميبي تومنعو حبريتا زهبو سبات اغاغيمولو ወይ ድማ ሰብ እዚ ዝኣክል ሓበሬታ እንዳሃብዎ ካብ ናቱ ኢጎ ተበጊሱ ህልኽ ንበለውን ካልእ ጉዳይ ክኾን ይኽእል ነቲ ኩናት ዕሙት ይኣትይዎ ኣሎ ማለት ካብዘን ክልተ ሰናርዮ ክትወፅእ ኣይትኽእልን ሶ ኢራናውያን ንዝሓለፈ 10 ዓመት ነዚ ሕጂ ዝግበር ዘሎ ውግእ ክዳለውሉ ፀኒሖም ጥራይ ዘይኮኑስ ልክዕ ንዑ ድመስል ኤክሰርሳይዝ ክገብሩ ፀኒሖም ንኣብነት ተወርዋሪ እንድሕር ኣብቲ ውግእ ተቐቲሉ መን ትከኦ እምባ እንድሕር ተቐቲሉ መን ትከኦ ሉሊ እንድሕር ተቐቲላ መን ትከኦ ኣሮራ እንድሕር ተቐቲሉ መን ትከኦ ማእከል ክሳብ 30-40 ዝኾኑ መተካእታ ገይሮም ሓደ ካብቲ ሕጂ ነፂሩ ዝወፅእ ዘሎ ማለት እዩ ክሳብ 40-50 ዝኸውን ንድሕሪት ከይድካስ ክስቶ ተሞይቱ ክስቶ እሞኻቶም ሓደ ካብቲ ሓደስ زي الرحاقو بتمرتي بتمكرو كتنعقب ديت خيل ناقبورو متيام صنيح كابزيان نجمر تخال ايت تقبوروا ايراناويان اتخوينات مقبارو زي ترفون نحر كوينو which is نابديق دبالا كوينات نحر كنات خوينا حزبي ايران تراي ديكونا ملا تختال الشعا ويون كينو شعا وچيخا ملا حزبي مسلمنا تختال اما كلا مرق زلو زلع الجيرنا هنقبرو لنا سلو زبولو إذا سو عايزي أبغى زخو فيلو خدت المخان دافلتاس أبغى زخو فيلو ثاني هو
ኣብ ባንከራ ኣተወ ኣብ ጉድጓድ ኣይተሓብአ ናብ ካልእ ዓዲ ከደ ኣብታ ገዝኡ ኮፍ ኢሉ ጓሉ ምስኡ ነራ ሰብኣይ ጓሉ ክልተ ደቂ ጓሉ እዞም ሰባት እዚኣቶም ከይዶም ነዚኣ ነታ ገዛ ምስ ሃረምዋ ብምሉእ እቶም ፋሚሊ ጥራይ ዘይኮኑ መሰማኽርቱን ገለመለን ኣብ ኣሞይቱ ማለት እዩ ታብ መጀመርታ ኢንትራፕመንት ኣብዚኣ ተጫዊቶም ማለት እዩ እዚ እንታይ ኣምፅኡ እንድሕሪድና ስምዒት ህዝቢ ኢራን ኣላዓዒሉ ኣብ መላእ ማእከላይ ምብራቅ ፓርቲኩለርሊ ሕጂ ኣብ ባሕሬን ዝግበር ዘሎ ተሪኢኹሞ ድሕሪ ኢራን ብበዝሒ ናይ ሸዓ ተኸታሊ ዘለዋ ሃገር ባሕሬን እያ ኣብ ባሕሬን ሕጂ ዝኸፍአ ተቃውሞ ተበጊሱ ዘሎ ሕጂ እቶም ሸዓ ተላዒሎም እዚ ሰብኣይ እዚ ኣነ ሙማተይ ስለ ዘይተርፈኒ ከም ስውእ ነፍሰይ ክትቁፀር ብዓብዩ ከዓኒ ህዝባዊ ናዕቢ ዘላዓል ገይሩ እቲ ውግእ ቀሪፅዎ ፀኒሑ ካብ መዓስ እዩ ገይርዎ ወይ ዓመታታት ሒዙ እዩ ነዚ ነገር ዝሰሪሕዎ ሕጂ ዘምፆ ኣይኮነን ኩናት እንድሕር ጅመር ኮይኑ ኣነ ብታ ቅድሚት ክብቁት እየ ሕጂ ሰለስተ ዝመሪሕነቱ መንግስቲ ኣቆይሞም ነቲ ውግእ ድመርሖ ሰለስተ ረይዎ እቲ ቅርፂ ከመይ ገይሩ ሰሪሕዎ ኮይኑ ኣነ ምስ ሞትኩስ መን ኣመሓድርዎ ኣብ ዝብል ንባዕሉ ኦልሬዲ እዚ ሰብ እዚ ቅርፂ ሰሪሕሉ ኸይዱ ቀጥታ ንሱ ምስ ተቐትለ ንሶም ቀጥታ መፅኦም ነታ ቦታ ሒዞም ተቐዳሚት ስራሕ እዚኣ ገይርዋ ማለት እዩ እዞም ሰለስተ ሰባት ካብታ ኮሚቴ ቀንዲ ገይርዎ ነቲ መንግስቲ ኮምፕሊትሊ ተቋፃፂሩ ከመሓድር ዝፀንሐን ኣርክቴክት ናይ ዝኩሉ ግን ዓሊ ላርጃን ይበሃል ብዛዕባ ሰብ እዚ ንእሽተይ ታሪክ ክበኩም ዶክተር ዓሊ ላርጃኒ ሰለስተ ዶክተሬት ኣለዎ ሰብ እዚ ሰለስተ ዶክተሬት ሓደ ካብቲ ናቱ ዶክተሬት ናቱ ብዛዕባ ዌስተርን ሲቪላይዜሽን ኣፅኒዑ ሚኒንግ እዚ ምዕራባዊ ዓለም ስኒ ታሪኹ እንታይ እዩ ኣብዚ ምስ ዶክተሬት ኣለዎ ብኡ ተመራሚሩ ማለት እዩ ኣብቲ ዌስተርን ሲቪላይዜሽን ናይ ካንት ፊሎዞፊ ንብሎ ካል መዓልቲ ዝኽዕለኩም እየ ካንት ፊሎዞፊ ዝበሃል ናይ ምዕራባውያን ዓለም ትንትን ፍልስፍና እዩ ንዑ ከይተረፈ ዶክተሬት ኣቢሉ ኣሎ እቲ ካልእ እሱ ዶክተሬት ዘለዎ ብማቴማቲክስ እዩ ኣዝዩ ረቂቕ ዝኾነ ሰብ እዩ ኣብቲ ላዕሊ ኮፍ ኣቢልዎ ፀኒሑ መሪፅዎ ይፀኒሑ ንኣያቶላ ኩመኒ ቀንዲ ዘማኽሮ ከዓኒ ሓዉ ንዓሊ ላርጃኒ ዝጎኑ ዘሎ ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ነቲ ውግእ ምስ ኣተናዮ ከመይ ጌርና ዞባዊ ኩናት ንገብሮ ብሓደ ሸነኽ ኩለንተና ኣብ ከባቢና ዘለዋ ሃገራት ዋጋ ከም ዝኸፍላ ዝገብር ኣብ መወዳእታ ከይዱ ከዓኒ ንብሙሉእ ዓለም ዋጋ ዝኽፍል ጌርና ንገብሮ ኢሎም ዲዛይን ገይሮሞ ቬሪ ስማርት ሰባት እዮም እዚኣቶም ቀለልቲ ሰባት ኣይኮኑን ቴንክ ዩ እዚ ኣብ ዝሓለፈ ሰሚዕኩም ኣለኩም ከይወዓሉ ከይሓደሩ ከዓ ሕጂ ብድሕሪኦም ተካእቱ ኣሎ ብዙሓት ተካእቱ ግን እቲ ናይ ምዕራባውያን እቲ ናይ በዓል እስራኤል ኣካይዳ ናይ በዓል ኣሜሪካ ባቃ ብዓይኒ ዕሙተይ እዚ ከዓ ብጣዕሚ ንኤሮጳውያን ከቆጥዖም እዩ ካብቶም ኮፍ ኢሎም ክረዳድኡ ዝኽእሉ ከምኡ ከዓ ተመክሮ ፅቡቅ ቅርበት ዝነበሮም ከም ዓሊ ዝኣመሰሉ እዚ ኮነ ኢልካ ነቲ ነውፂ ንምግዳድ ተባሂሉ ዝግበር ደሎ ዝብል ምዕዘምዛማት ናይ ኤሮጳ በዛሕ ኣሎ ሕጂ ንሃለኩም ፕሮፌሰር መፂኩም ኣሎ ማለት እዩ ፕሮፌሰር ስዒድ ጀላሊ ወላ ሓደ ዝመፀ ለውጢ ኣሎ ዶ የለን እንደ ሽመሊሱ ክገድል እዩ ሕኒና ክንፈዲና ኣይንገድፈኩም ዲና ኣይንገድፈኩም ዲና እቲ ኣሎ ዝበሃል ኣፅዋራት ኣብ ህዝብኹም ክንክስኩሶ ኢና ብሉሎ ኣብ ህዝብኹምን ኣብ ሃገርኩምን ክንክስኩሶ ኢና እቲ ዝኸፍአ ኣፅዋር ብሉሎ እንታይ ይኸውን ሕጂ መጠንቀቕታ ውፅኢሎ ፕረዚደንት ናይ ኣሜሪካ እቲ መጠንቀቕታ ከዓ ሕኒኦም ክፈድዩ ስለ ዝኾኑ ከቢድ ዝኾነ መጥቃዕቲ ክጋጥም ይኽእል ኣብ እስራኤል ይኹን ኣብ ማእኸላይ ምብራቕ ጥንቃቐታት ክንገብር ክንክእል ኣለና ዋ ጥንቃቐታት ምግባር ማለት እኮ ላዕለዎት ሰበስልጣናት እንዳቐተልካ ከምኡውን ልእላውነት ናይ ሓንቲ ሃገር ትሒዝካ ዝግበር ደሎ ነገራት በዛ ኣትኹማ ዘለኹም በኣ ውፅዋ ሰላም ብኸመይ ቀቲልካ ሰብስ ኩናት ደው ክብል ክኽእል ኣለዎ ኢልካ ክትሓተው ከለኻ ብጣዕሚ ናይ ድፍረት እኮ እዩ ከይሓፈረ ከይሓነኸ ፕረዚደንት ናይ ኣሜሪካ ንዓለም ዝቀተልዎ ዳርጋ 12 ሰዓት ገይሩሎ ድሕሪ ምቕታሉ ድሕሪ 5 ሰዓት ቴሌፎን ደው ኢሉ ማለት እዩ ተራኺቡ ማለት እዩ ኣይሓፈርኒ ኩናት ደው ኣብሎ ኖ ሎሚ ኩናት ደው ምባል የለን እተን ቀሪምናያን ዘለና ቅድመ ኩነት ንዓኣተን ኣማልኡ ማዕረፍ እንደይ
ولاتي أزارارهم يكون ولا المعارض دي اتناتهم دبونا اتن أقريمي أدلنا قد ما خلت نعاتنا تقولوا يوم تبعينه زياها تقولوا أقولون أي يقولون يوم جن حلافة بمقتل كمزي ترعدهم ويتأتفرحهم كم زبلا ما يندست هاللون كل جزء نحر داري هم نحر بريزنت سياسة فوقي جنرال فيليبوس دو قال أن تبع على زرب على كحومي صغير نجار يلا نتأكيدهم نابي قص أمين زخود دلون نحر دايل كاجن كاب كلب هاديم كان نام نبري كاب كلب هاديم كان نام زبي كاب كلب هاديم كان نام بسا نابكم يمزعتو زلو هجي أمريكا تتنقل كبير زخونة عنوة كايرو يقول يوم أبوهم كتير كانوا موها لارجان أبغزو خلنا مس ودي تقتيل زلنا مس ودي تقتيل له قال لي نجارة يكونن أب حزب إيران زو فترة قطع أب العلي تمنجسي ويكات سراوي زو فترة قطع بتعني أزي خبيديو ريهم ما زيت فلتو خلنا نصركم هنا ولا هم قالوا ريهم ما زيت فلتو هو زخلو بنورمال كندز خغوبرو خاب كالو انا غري من دلو ازي اطوارات بنتريت غير ويكا تحيسو زاتو زلونا بعل ايران نا بعل اسرائيل وا انت عينت اطوارات دايم تقوموا يكا غانو خنك كاب ايران تتوكيسو ناب اسرائيل كبتصح شوعات مكالاخل يتقوم كاب عراق اتحيسكا كابتي اب بحري زلوا كم اول ناي فرانس ناي عادي انجليز كانوت مراخب زلوا خكلاخلو يفتنا نعون دحردا تحيسو شوعات تحيسو يزمت زلنا اسرائيل زعل بدلو حجيتي زمنا واطوار الحردا تتقيمهم انت عينت يخون حبيرنا الرئينا بزقاطام كن كبيدي عشاس وقمتين زخدو دلون اوروباوين كاوطيهم الله ابزي فرانس وندس بتاعم صبوق سوقم توسيد الله ماكرون سمعوه. Je redis ici, la France n'a pas choisi cette guerre, nous ne prenons pas part et nous avons une position purement défensive en protection de nos ressortissants, en soutien de nos alliés. Nos objectifs sont clairs, ils sont définis depuis le premier jour, ils n'ont pas changé. Le premier, c'est de protéger nos ressortissants, nos emprises diplomatiques et militaires, et nos intérêts dans la région. Le deuxième objectif est de nous tenir aux côtés de l'ensemble de nos partenaires, ceux avec qui nous sommes liés par des accords de défense, aux côtés desquels nous œuvrons souvent pour la lutte contre le terrorisme, la sécurité et la stabilité régionale. Et donc nous avons honoré notre parole, nous continuons de l'honorer, nous sommes des partenaires loyaux et nous leur avons apporté un soutien très clair depuis le début, qui est de les aider à protéger leur propre population. مرحي ناي بريزيدنت ناي فرانس ماكرون انتا يزبللو فرانس نزوكينات إيران أي مرطوتون الله إداو ناي تحوسنيا أبزو غيناتون أي كتساتفنيا سلازو قداينا يكونن إزو قداينا إسرائيل ناي أمريكان دامر فرانس أبزي حتسو بإيدا أبزي خاخ نساتفاين دلينا بمبال بتعامي تبع زغانة سوقمتي فرانس اتزخيد دولو كنتا سلازت عزوبوتو كبسا أبادم زول كوي نزل على وعسلت أنت أتينو موزلو كونيلكا نمسيطان استغبره كمون باكا نزينا نمعكنات ابايتا سعره تغاطمو سلازلو كل حزب عالم كافليطوم سلازلو نعوني غيزياو نمدنغار تباهيدي باكا مرحقت يدو تباهيدو مختي تزي كوين ترغم كم زي ولو ابايتا كن كم زي واصوم ولا فرانس تغزيوم لو معنت ماكرون نحنا زخينات زي اي ساتفونينا اي ملكتناني ايدنا اغرنا ممكن حوس اي ندللينا Und da hat ja der Bundesverteidigungsminister gestern schon darauf hingewiesen, wenn die amerikanischen Streitkräfte nicht in der Lage sind, das militärisch abzusichern, dann werden die europäischen dazu voraussichtlich auch nicht in der Lage sein. Deswegen bleibe ich bei meiner zweiten Auffassung, dass wir am Ende des Tages schon Vereinbarungen benötigen mit den Golfstaaten und unter einer gewissen Einbeziehung auch des Iran, die am Ende eine አራይ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ጀርመን እንታይ ዝብለሎ ምስ ኢራን ዝርርብ
ወይ ከዓ ኮፊልካ ኔጎቲዬሽን ብምዝራብ ኢዳ ክፍታሕ ዝኽእል እምበር ወተሃደራዊ ሓይሊ ኣሜሪካን ሕርሙዝ ከውሕስ እንተዘይክኢሉ ሓይልታት ኤውሮጳ ከምኡ ክገብሩ ወይ ከዓ ክሳተፉ ኢሉ ክሓስብ የብሉን ስለዚ መርከብ ናብኡ ናብ በዓል ሕርሙዝ ንሕና ኣይንሰድድን ኢና ኣብኡ እውን ኢድና ይንሕውስን ኢና ብምባል ጀርመን እውን ተዝልቕ ኣላ ጀርመን ኣዝሊቓ ዓዲ እንግሊዝ እውን ኣዝሊቓ ፍራንስ እውን ኣዝሊቓ እዘን እተን ወሰንቲ ዓበይቲ ሃገራት ሰለስተ እየን ማለት እዩ ሰለስተ እየን ተን ዝዓበያ ወሰንቲ ሃገራት እየን ኢታሊ ኣቐዲማ ወሲና እያ ስፔን እውን ወሲና እያ من دا زي وسنة النحر دايلنا كلن كم زي واتسن فليتني كمي خاخون دلو هلا أبزي بتعامل مع أنتي أزار رابو خوين زوعالة هذا لعنوا يبعد سلطانو كم زقدفة. We just learned, get this, the director of the National Counterterrorism Center, Joe Kent, has just announced he's resigning. CNN national security reporter Zachary Cohn is joining us right now. Zachary, what more can you tell us about this dramatic development? Yeah, Wolf, this appears to be a significant resignation at the senior-most levels of the... All right, Director Hagara Makar, let's give Shubara America, Joy Kent, Bsent, Miss Iran, Zistahaydo Quinat, Kapsutanu, Badu, Gaza, Hadu, resign from the governor. ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ብጽቡቕ ሕልና ክድግፎ ከም ዘይከኣለ ነፍሱ ክገብረሉ ይከኣለን ስለምንታይ ዘይፍትሓዊ ከምዚ ለይትን መዓልትን ንሕና ንብሎ ዘለና ሓደ ካብቶም ወሰንቲ ላዕለዎት ሰበስልጣናት ናይ ኣሜሪካ ዝኾነ ጆይ ኬንት ሕልናይ ክገብረሉ ኣይከኣለን እቲ ኣብ ልዕሊ ኢራን ዝካየድ ዘሎ ዘይፍትሓዊ ከምኡ ከዓ ብኣሜሪካን ብእስራኤል ጎቲታ ናብቲ ኩናት ከም ዘእተወታን ኣሜሪካ ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ብጽቡቕ ሕልና ከም ዘይድግፎ ማለት እዩ ኢራን ንሃገርና ዝኾነ ይኹን ቀረብ ስግኣት ኣይነበረትን ንኣሜሪካ ኢራን ስግኣት ኮይና ኣይትፈልጥን ንዚ ኩናት ዝጀመርናዮ ድማ ብሰንኪ ፀቕጢ እስራኤል ከምኡ ከዓ ካልኦት ሎቢስት ማለት እዩ ካልኦት ካምፓኒታትን ኣብ ኩናት ዝረብሓ ካምፓኒታትን ኣሎ ብሰንኪ ናይ እስራኤል ኩናት ተጎቲትና ኣቲናዮ ንዓና ኢራን ወላ ሓደ صلاحيتنا يكونت ويكان عنا ترات يكونتن سقاط يكونتن تفطرنا تخل ነገር አይነበረን ስለዚህ ስልጣኑ ሪዛይን በመግባር ባሉ ገዲፉ Now Zachary, what more can you tell us about this dramatic development? Yeah, Wolf, this appears to be a significant resignation at the senior-most levels of the Trump intelligence community. This is Joe Kent. He was the director of the National Counterterrorism Center. He appearing to post on X a resignation letter that he submitted citing misgivings over the Trump administration's decision to launch its war with Iran. Now, Kent in this letter writes in part, quote, as a veteran who deployed to combat 11 times and as a Gold Star husband who lost my beloved wife Shannon in a war manufactured by Israel, I cannot support sending the next generation off to fight and die in a war that serves no benefit to the American people nor justifies the cost. Yeah. كبتعامل قبتها زيادة مسألة كابزو قينات زي ولا حدا أمريكا حزب أمريكا يزربحوا ولا حدا نجاريلا نبشين ترفع عنوة زي قين زو قينات زي توقتيتنا زعتنايو بإسرائيل إذا قدمنا خلونا صنعنا بنجامين نتنياهو بعدو تي توكيسو بريزيدنت أمريكا بزي كالكوليشن تريدو درجميلو حجي موت سينو مالتي حجي موت سينو ቢናት በጃኻትኩም ደዋብዶ በጃኻትኩም ኣብ ምልማኒ ተጸሚዱ ደሎ ወጽኦድም ኣይክወጽኦን እዮም ንዝብል ሕቶ እቲ ዝኸፍአ ነገር ኮይኑ ዘሎ ሕጂ ላዕለዋይ በዓል ስልጣን ናይ ኢራን እቲ ኣዝዩ ወሳኒ እሞ ከዓ ክረዳዳ ዝኽእል ምስ ኤውሮጳውያን ከምኡ ንሳዕ ኣሜሪካ ኮፍ ኢሉ ኸማን ኣብ ጣውላ ክዘራረብ ብቕዓት ዘለዎ ወይ ከዓ ጽቡቕ ነገራት ዘለዎ ሰብ ነዚ ብምቕታል ነቲ ዝመጽእ ብዙሕ ሃስያ ወይ ከዓ ብዙሕ ሳዕቤን ከምጻሉ ከም ዝኽእል ብዙሓት ሃገራትን ሕጂ ስግኣታትን ዝገልጻ ዘሎ ካብኡ ብምብጋስ ከዓ ኢራን እውን ሕጂ ድሮ ጀሚራቶላን እስራኤል ሰማያት ማይ ከም ዝዘንብ ክገብሩ ትብላላ እዚ ከቢድ እዩ ጥንቃቐታት ግበሩ ብሕቶቶም ኣብ እስራኤል ዘለኹም ይሕዋት ዛዕባኹም ዝነኣስኩም ኣብ ምንቅስቓሳትኩም ከምኡውን እቲ ኣሎቲ ትዕቀብሉ መስለኒ ትዕቀብሉ ዝኾነ ነገራት ክትኮስ ከሎ ብግቡእ ኣብኡ ማለት ንሕዳቢ ህይወት ሃልየኹም ጽባሕ ንጎ ነገር ኩሉ ነገር ተምጽኦሞ እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ እንዳኸበደ ዝኸይድ
of American lives. Now, Kent, in his apparent post on X, does also seem to suggest that there was no imminent threat that it has been used and cited by the Trump administration as justification for launching this war against Iran. He says that essentially the administration manufactured this idea of an imminent threat, and that is part of the reason why he is deciding to resign from his post today. ካልእ ከም ተወሳኺ እዛ ትሪእዋ ዘለኹም ኣፍሪቃዊት ከምኡ ሶማላዊት ኣሜሪካዊት ዝኾነት ኢልሃን ዑመር ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክትዛረብ ኮላ ባዕልኻ ኩናት መሪፅካ ኣቲኻ ከተበቅዕ ሓገዝ ምልማን እንታይ ኣምፅኦ ባዕልኻ ኩናት መሪፅካ ኣቲኻ ንኸተበቅዕ ሓጉዝና ምልማን ወይ ከዓ ኔቶ ዝወሰዶ ስጉምቲ ኔቶ ብጣዕሚ ተባዕ ስጉምቲ እዮም ወሲዶም ዘሎ ተን ኔቶ ዝበሃል ሃገራት ተን ወሰንቲ ጀርመን ፍራንስ ዓዲ እንግሊዝ ኣብዚ ኢደን ከምዘይሕውሳ እንድሕር ዳ 100% ኣረጋጊፀን ኦረዲ እቲ ናይ ኔቶ ወደ ሓደ ኣብዚ ኩናት እዚ ከምዘይሳተፍ እቲ ተባዕ ስጉምቲ ዝወሰድዎ ከዓ ብጣዕሚ ደስ ደብል እዩ ኔቶ Any comment on NATO rejecting Donald Trump's crazy overtures to join this endless war? Well, it was expected. This is a war that they didn't plan for. They didn't talk to our allies beforehand. And after you enter a war of choice to beg for help, it's actually pretty pathetic and embarrassing. And last question, how ናብ ኩናት ክትኣቱ ከለኻ ደይዘራረብካዮ ወይ ከዓ ምስ ህዝብኻ ይኹን ከምኡውን ምስቶም ኤውሮጳውያን ይኹኑ ምስ ካልኦት ምስቶም ትሰርሖም ዝነበርካ መሳርሕቲ ምስኣቶም ዘይተዘራረብካ ሕጂ ሓጉዝን ምባል ትርጉም ዘለዎ ኣይኮነን እቲ ኤውሮጳዊ ሕብረት ወሲድዎ ዘሎ ተባዕ ስጉምቲ ከዓ ብጣዕሚ ደስ ደብል እዩ እሞ ክቡራት ተኸታተልቲ ንላይ ሎማዓንቲ ነዚ ይመስል እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ያላ ኮርሳ ሳብስክራይብ ገበሩ ከምኡ ከዓ ብላይ ናብ ኩሉ ንክባፅሕ ሸር በልዎ የቀደለይ ብጣዕሚ ብልብ ዘመስግነኩም ያ እቲ ጉዳይ ከም ዝትሪእዎ ዘለኹም ክቐፅል እዩ ንሕና ግን ከም ኤርትራውያን ሓቀኛ ተባዕ ስጉምቲ ኣካይዳ ክንከይድ ስለ ዝፀንሐና ኣብዚ ሕጂ እዋን ኣብ ፅቡቅ ቁመና ኣለና ኤርትራውያን ማለት ኣብ ፅቡቅ ቁመና ኣለና ኩሉ ግዜ ከዓ ትሪእዎ ኣለኹም ካብ መጀመርታ እዛ ኩናት ኳሕ ክትብል ኮላ ኣብ ጎኒ ትውፅዕ ትሪእዎ ዘለኹም ሕጂ ኩሉ በቃ ዋላ ተን ዓበይቲ ሃገራት ከይተፀውዓ ኣብየት ዝብላ ዝነበራ ከይተፀውዓ ኣብኡ ዝሳተፋ ዝነበራ ሕጂ ኣብዚ ኩናት እዚ ኣይነኣቱን ኢና ብላ ኣሎ ስለዚ ንሕና ከም ኤርትራውያን ፀግዒ ሓቂና ፀግዒ ናይ ማንም ሕብረተሰብ ፀግዒ ናይ ማንም ሃገር ኣይኮንና ፀግዒ ሓቂና ሓቂ ከዓ ኩሉ ግዜ ሕልናኻ ዝወቕሰካ ክትገብር የብልካ ብኣፍካ ዋላ ሓሶት ተተዛረብካ ንኸተምስል ኢልካ ሓቂ ቀባቢኢኻ ንኸተደናገር ተፈተንካ ሕልናኻ ግን ኩሉ ግዜ ናይ ኩሉ ሰብ ሓንቲ እያ ተሕልና ትበሃል ሓቀኛ ምስክርነት እያ ትህብ ንሕና ኤርትራውያን ከዓ ሓቀኛ ኣካይዳና ኩሉ ግዜ ዕውት እሞ ብኸምኡ ክንቅፅሎ ኣለና ሰላም ንህዝቢ እስራኤል ሰላም ንህዝቢ ኢራን ሰላም ብሓፈሻ ንህዝቢ ዓለም ሰላም ንሃገራት ዕራብ እንዳበልና ማለት እዩ ኣብዚ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ እቶም ኣብ እስራኤል ዘለኹም ግን ጥንቃቐታት ግበሩ ብጣዕሚ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ሕነ ምፍዳይ ናብ ከምኡ ዓይነት ክኸዱ ስለ ዝኽእሉ ኢራናውያን ቁጥዐ ዝፈጠሮ ብዙሕ ነገራት ኣሎ ብምቕፃል ኣብ ሂወትኩም ሙሉእ ጥዕናን ቅሳነትን ከምኡውን ጥንቃቐታት ግበሩ የፍለኩም ዝደሊ ኣብ እስራኤል ዘለኹም ኣሕዋት ኤርትራውያን ዝዓበኹም ዝነኣስኩም የቐኒየለይ ሰሰና ብገዛ ቁልጡም እዩ ዘውዲ ደፊኡ ዝርከብ ዘሎ እግዚአብሔር ከዓ ባለ ኩሉ እሞ ነዛ ዘውዲ እዚኣ ትንኪያ ወይ